توهان کي ياد آهي مان هن سڪيل هڏي کي پڪڙايو؟ هن جي لاء مون کي نيشنل ايوارڊ ملڻ وارو آهي. هڪ گهٽيء جي غنڊي کي پڪڙائڻ لاء توکي نيشنل ايوارڊ ملڻ وارو آهي. توکي ڪنهن ٻڌايو ته توکي اهو ايوارڊ ملڻ وارو آهي؟ مون کي ڪير چيو ڪونه، مون کي سپنو آيو. ڏي تنهنجو سپنو پورو ٿيندو يا نه، پر مون کي لڳي ٿو تنهنجي بدران منهنجو سپنو ضرور پورو ٿي ويندو. توهان جو سپنو؟ ها. مطلب توهان به هاڻي پرينڪا جا سپنا ڏسڻ لڳا آهيو؟ هو جيل مان نڪري چڪو آهي ۽ نڪرڻ شرط اهو اعلان ڪري ڇڏيو اٿئين ته سڀ کان پهرين ان ماڻهوء سان حساب چڪتو ڪندو جنهن هن کي جيل پهچايو. هي سڀ تنهنجي ڪري ٿيو آهي. منهنجي ڪري؟ ها. ڇو؟ تو ئي مون کي چيو ڪي ولي پلنگ جي هيٺان سمهه. ٿڌو پٽ، سوري جڳهه، مان ته ڏڪرجي ويو آهيان. هاڻي مان پنهنجو پرابلم پاڻ ئي سالو ڪندس. ڪٿي آهي للو؟ للو للو ويو پٺيان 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 گهٽيء ۾ ويو. هي ڇا آهي؟ هي آهن ڳاڙها مرچ. رنڌڻي سوادشٽ ٺاهيندا آهن ۽ اسان جو هٿيار جيڪي دشمن جي اکين کي انڌو ڪري ڇڏيندا آهن. هڪ ٻڪ ڀري دشمن ڏانهن اڇل. اري چاراني. ته ساٿيو توهان کي هي ويڊيو ڪيئن لڳو وڻيو نه ته يڪدم سبسڪرائب ڪيو اسان جو يوٽيوب چينل پاڻ به ڏسو ٻين کي به ٻڌايو.